رستے تے کھڑاؤ۔ مدینے دے رستے تے کھڑ ڳئے۔ آہدے، ٻہارا میݙے ہتھ وچ ݙیو، بس میں مدینے پیا وینداں، تساں ڄاݨو، تہاݙا گھر ڄاݨے۔ حضور دا غلام چلے، مقام جحفہ تے پہنچے۔ جحفہ دے مقام تے جوان دا روح پرواز کر ڳئے۔ سواری تے جوان موجود ہے، لیکن فوت تھی چکا۔ جحفہ دے مقام والے لوگاں ݙٹھا، حضور دے غلام دی سواری کوں پکڑیا، سواری ٻلہائی، حضور دے غلام کوں لہایا، جنازہ پڑھ دفنا چھوڑیا۔ اے خبر چلدی چلدی مدینے پہنچی ہے۔ حضور دے غلام صحابہ کٹھے تھئے ٻیٹھن، آپس وچ حال ٻیٹھے کرین، یارو کیا بݨسی اوندا جیڑھا مکہ وی چھوڑ آئے، مدینے وی نہیں آیا، رستے وچ فوت تھی ڳئے، نہ مکے دا ثواب گھن سڳے، نہ مدینے دیاں برکتاں لٹ سڳے۔ لیکن نبی دے غلامو، رب دا قرآن آہدے، ومن یخرج من بیتہ مہاجرا الی اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ گھروں نکتے اللہ تے اللہ دے رسول دے واسطے، تے آ ڳئی اوندے تے موت، رستے وچ فوت تھی ڳئے، فرمایا ول ایندا اجر اللہ دے ذمے، کہ اللہ ہو سڳدے مکے والے کولوں وی ایکوں اجر زیادہ عطا فرماوے تے مدینے والے۔ توجہ نا بابا۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ توجہ نبی دے غلامو، اے جوان چل پئے، چلدا چلدا تہجد the time ہے، مدینے پہنچے۔ کمبل ݙو پئی ودے، ہک اتے تے ہک تلے ٻدھی ودے۔ کوئی کپڑے کائنی، تہجد the time, مسجد نبوی ہے، ستا پئے جوان۔ جس ویلے سیدنا بلال اذان ݙتی ہے، صحابہ تشریف گھن آئے نے، جوان وضو کر کے آ ڳئے مسجد دے اندر۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نماز ادا فرمائی ہے، حضور نماز پڑھائی ہے، جوان پچھے نماز پڑھی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حدیث پاک دے اندر ہے، حضور جیلے سلام پھیر ٻیٹھن، سرکار دی سنت ہے، امام جیلے سلام پھیرے تے کنڈ کعبے والے پاسے تے منہ مقتدیاں والے پاسے کر کے ٻاہوݨا، اے میرے نبی دی سنت ہے۔ سرکار جیلے مقتدیاں دو منہ کیتے، حضور ایویں سر مبارک چا کے ݙیکھݨ شروع تھی ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضور ݙیہدے ٻیٹھن، غلام سݙاں، جیڑھا رات نواں غلام حاضر تھئے، جیڑھا نبی دے وجہ نال حضور دی ذات دی خاطر مال ہی ݙے آئے، متاع ݙے آئے، ٻچے، گھر بار ہر شے قربان کر آئے۔ آ ڳئے حضور دا غلام۔ سرکار اپݨے غلام کوں ایویں ݙیکھݨ لڳ ڳئے، جیلے سامݨے ݙٹھے نے حضور فرمائے، جوان کھڑا تھی۔ او جوان اٹھی کھڑے، سرکار دی پاک ذات فرمائے، حال سݨا، تیرا ناں کیا ہے؟ آہدے، سوہݨا، میݙا ناں عبدالعزیٰ ہے۔ اللہ دے نبی فرمائے، کائنا، جے تک عبدالعزیٰ ناں ہا، عبدالعزیٰ کوئی ناں نہیں، ہݨ ناں تیرا محمد عبداللہ ہے۔ سبحان اللہ۔ عبدالعزیٰ نہیں، عزیٰ بت دا ناں ہے۔ خدا دے بندے ہو، بت دے نہیں۔ توجہ ہے نا یار؟ حضور دے دیوانو، توجہ فرماؤ۔ نبی سئیں اوندا ناں رکھے عبداللہ، محمد عبداللہ ناں رکھیج ڳئے۔ سرکار جیلے ناں فرما ݙتے، ول حضور فرمائے، عبداللہ ذوالبجادین۔ اور اے عبداللہ ذوالبجادین، میرے کولوں آ۔ ذوالبجادین کیوں سݙیے سرکار؟ ایں واسطے جو جوان ݙو کمبل ولھیٹی ودا۔ اے ذوالبجادین، ݙو کمبلاں والا غلام۔ حضور فرمائے، میݙے نال آ ٻہہ۔ حضور دے نال آ ٻیٹھے۔ سرکار فرمائے، میݙا غلام پریشان نہیں تھیوݨا۔ ہݨ اڄ توں بعد کھاݨا وی میں محمد کھویساں تے دین ہی میں تیکوں آپ پڑھیساں۔ سبحان۔ دین ہی میں پڑھیساں تیکوں، کھاݨا ہی۔ میں کہ پتہ چلیا، جیڑھا نبی دی درسگاہ دے وچ آ ڳئے، جیڑھا نبی دے مدرسے وچ آ ڳئے، نبی دا مدرسہ آ کے کتھاں ہا؟ میں کہ اڄ پچھو نا بزرگاں کولوں جیڑھے نبی سئیں دی بارگاہ وچ حاضری ݙیندن، ویندے وی ہن مدینے شریف، نبی سئیں دے روضے مبارک دے نال سامݨے ابھے پاسوں سرکار دے سامݨے ایویں ہک تھوڑا جیہا تھلا بݨیا ہوئے، ایویں اچا تھلا ہے، اوں تھلے دا ناں مقام صفہ ہے۔ اصحاب صفہ یعنی صفہ والے، ٻہݨ والے صحابہ، او